الرحيم وبه نستعين على أمور الدنيا والدين صلى الله على سيدي وحبيبي محمد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ملعيبي ومحمد آدم عبد الله وحالة هاي نمرها بقي دحي لانتا كرونة ديالة محمد آدم ما وربحين تعطيت محكمة إن أذكر جيد سو ما دار يدسكو دفاع عيسى مسيء دارعان ما الله يدني الله أنا سكت جيد وح سؤالا ويدين سام مجرى مجرت جبر الأمر يبعد ما منا هلانت ما منا هلانت بنك قد حي أكرم كتير الله أكرم كتير الله حرص ما قفل كشغيل ليس صدحيتهم قف باكش قيسة لعدها وقبل درتين بل ما شك قدوم بيه بحق الصوماليات كفرن جرنك وحكوش قياء سياسة دا يبرسيجر كمسارة الباليات لعدت محلوه قبل ليها اما كنت مودة حاجة كستمكا اما كنت مودة حاجة عشورها برية اما كنت مودة هي أولها كلام مش الدبلها كتي معدو بري ولا حد وحي مادة ووقبتاء وحكي وحي يسوع قرآن وسارد المالية أما يسوع قرآن حسابي هبيد الدولة بني وخسنت والعك هي دور كيس والعك هي وعك هي مين أديك كارنتي ما حي وش أكتر على هين نيتا وعين أكون كستا ولا فريو أو بدل يدحر فريو أما أقوله
ogolaansho xukumi baad xisaabiya guud ee dawladda iyo wasaaradda maaliyadda meeshii baa heejirto hadii siyaasadda dawladdu ay noqoto in dadka loo fudaydiyo in meelo dhowdhow ay maartay ku shubaan lacagaha accountiskaasi waa accountis u gaara hawlahaas in lagu qabto marka bangiga xumo maamulo labada garoonku maadaama ay tahay iyo lafteedu bangi tahay bangi ay tahay oo bangigii dawladda ay tahay oo ay la tacaamulayso hay-adihii lacagaha soo xareynayay waxay xaq u leedahay si toos ah lacagahaas u qabato soo waxay ka hormaana bixin bangiga dhexe wuxuu la tacaamulaa institutions muasada la tacaamulaa dad caadiga individuala lama tacaamulo gudigii annaga dadka caadiga ah caadiga ulama macaamilo dadka loo sameynayo adeega dalkujooga fiisada dalkujooga soo dad caadiga mahano qof cali cabdi cumar daniel wuxu doonaba soo maa gudigii brocess aan kuga sharxo wasaaradda maaliyadda xaggeeda ayaa nagu ka qabanaa jaaliga wasaaradda maaliyadda ka qabanaa oo la shaqeyna amgrationka xiriir lama lihiin wasaaradda shaqadii amaa bulshada xiriir lama lihiin waxa weeye lacagaha ay soo dirayaan laleeyay hala qabto laasim waa in soo maro wasaaradda maaliyadda soo maro maxamed aadan ma wasaaradda maaliyadda qofkan intay lacagta ka qabato ay adinka idin keenaysa mise xafiiskaaga ama laanta eelboorka ku taalay oo adigaa madaxda ka ahayd ayaa dadka lacagta ka qaaday warqadan qofka lacagta lagaga qabanayo rasiidka maaliyada maa leeyahay cidda lacagta ku keenaysay aan rabaa gudii rasiidka ka hadli maayaba qofkan lacag buu rabaa inuu bixiyo lacagtaa uu bixinayo hay-ad buu soo miraya hay-addaasa waxay leedahay lacagtaasaa laga qabto qofkii waa in laasim wasaaradda maaliyadda soo mara uu ku khasbi bangiga dhexe ugu soo gudbi karo si toosa bangiga dhexe ugu soo gudbi karo waa inuu soo maraa wasaaradda maaliyadda wasaaradda maaliyadda markaa bangigii dhexe waa inay u idantaa inuu lacagtaas qabto marka qofka wuxuu sitaa macnaha warqad inuu ogyahay lacagta laga qabanayo oo hay-ad ka soo baxday oo soo martay wasaaradda maaliyadda waxaan ku weydiiyey su-aashaydu waa cabdaha umalaynaya waxaan ku weydiiyey qofka adeega loo qabanayo ma adiga adinkaa lacagta ka qabanaysiin mise wasaaradda maaliyadda ka qabanaysa way sax gudaweyn marka hawsha soo dhamaato dadka saakay maxkamadda usoo adeeg doontay oo galka loo furaayo haddii ay bangiga dhexe u qaabilsan yahay maalkan xafiis ugu furan waayo uga qaban waayo dadka lacagta gudoontaas dabban tahay waa taankaaga jawaabay wataankuuri iyadoo dadweynaha loo dalanayo ayaa loo furay accountska loo furay marka qofkii salaanada airbodka oo kale shaqaa ka socota laakiin qofka brivateka ah bixinaya lacag bixinaya wuxuu xaq u leeyahay accountiskaas loo sheegay ama afar ama shabax iyo garamaayo inuu ku shubo laakiin tani way ka bedelan tahay maxaa ka bedela waxaan rabaa siyaasadda ka bedesho qaybihii kale dowladda qaabka ugu dhaqmaayeen oo adiga ku gaarka ahayd oo faracii weynaayo central bank oona sameynayn laakiin faracan ku yaalla elboorka oo adiga aad sameynaysa aan rabaa inaad ii sheegto way idin horta meesha laan baa ka furan laantan waqti horaa la furay laantan waxaa loo furay in cashuuraha dowladda iyo dakhliga dowladda lagu qabto marka siyaasadaasi iyo siyaasadan ah in qofku bifat tago oo ku shubo wax isdiidaya maaha laakiin waxaa kala duwan waxa la qabanaya waxay yihiin waxa la qabanaya waxay yihiin tusaale ahaan bangiga dhexe hadda anaa maalmaha ka ahay qaybta waxaa lala shaqeynaa customka ama shaqeyn kastamka cashuur bixiyaay wasaaradda maaliyadda utagaya waxaa leeyahay intaas ayaa kugu waajibtay ay iska bixi tag bangiga dhexe tag marka waxaa la rabaa qasdada dowladda iyo guud brocesskan inuu ka muuqdo lacagaha gaarka ah si gaara loogu talagalay qofka maratay hadaa dowladdu brocess gaara ugu talagashay lakiin anigu waan ka bedelanahay wa
وقتها وفر اكونتك عليها كلها وابرت ما
أنت كل يصير شيء في السوق هذا يا يسوي كاشة حمد الله السوق هذا يا لا أنت هالكيمياء ولا كيفسنا يا أمريكا المحيلي أنت فارم المحيلي أنت هالمحيلي أنت هي بس تترك عبد القادر وكهيس يعني لا أنت عبد الله كهيس محيه خسنت جوا عبد الله خسنت جوا خسنت جوا خسنت جوا لكن خسنت جوا مهمية خسنت جوا من بني أمريكا كل مكي وطبعه لكن خسنت عادي بها خسنت عادي ولكن شقيري معنى أبقى راشق راس واقلت يعني قصر دي يكاشير كاسكو سيوستا ما شاء الله أنا بسوك هاي اسكو مريدين واقلت أصوالي وإنجليش متقنا كثير من الرابع من المعير ها أوكي من المعير ما بالكجوب أريد ما لقط أرتكتب المعنى من أرتع كم كي ناس أرتع لي ألا هذا ما أصل بكل احترام لديه من ما هي فيز إكستيشن يوجد ما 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 العقد سواء قط العقد ذي العقد وين؟ وكستم كحديث يا وكستم كحديث وكستم كحديث كده. فكان كسيب العقد ويا محاولة جدا. بني ما إير ما ديار كبني ديار ولا ما سوى كبني جات كأنا. كبني من إير وكبني كأنا قط كأنا وقط كسوى وارد. ما كان ما ينتهى قبسي ما يشبع عليه. دروف بدون بشرة وكايش كان ده والله ما ملهم مركي كاركود تخص بيران قوان قاطه مركا مركا وراش كم قام يبدي بي من اللي وراش محان حقيت محان حقيت شنو سال عقد ما يرتلا قبتي قاطه على قانا هذه كشر مايت بدو بي كش أنا تخص جميله لكن ما ملهم هاي وده ما ملهم مش أنا هاي وحلو مسؤولين بدون بعيد معيسا كما أنت جماعة سين بري أنا شقين جري وحاول حشرين جري معلومة جماعة معلومة مناسبة لها معلومة وحرية هي إيرباتكو أنا شقين جري بديم مرك واحد سكوا هاي لا أنت خوف كل مسؤول كاها الله قلت لك قال إن كرجو كتير تسمي أيوة خوف كل عقد قبل أي شو بدي بدي راش أنا سكوا إبنا صح سو بدي كشير بتشوفه ظروف بقى مالس ظروف بقى مالس ما بدي قاعد ولا شو بدي قاعد ولا ده دك دك بالان وأنت تجمع ربك يراحرن مركا إنا أنا وقولك قاطع ما ملاحن وأكو خصب راي إلا شقيق ولا دقيق تكسريس. so مسؤول كباش وصل هاي سؤالي جبتي. ها. and مسؤولي دكتور سارم وحي هب ما مل كماش أسعد يعني سحلو هذا جسو إكلني ما مسو إيه تاي سؤالي كمان. ما. okay. in at هذا كرجوك تنتي يدو سعد كل ما وطلق على العقبة شو يسكو بدش تفسير معاه على سعر كلا. أديت ما ضو أرت أرت شرع إلى يوم اللي هي محكمة يوم اللي سأ واحد تروح على فرصة مشاعر ما كان مسؤول تين ملك شوكت أريبا كم عايز أريبا كم علي على يوم ربع جوعك قالت كم جيت ما كان أريبا تروح عليه ما يجيب عامه ما يدري في شرطه تاريخ هو اللي يجي كرا ما كان وحيد لقته ما كان أروه ولا محفوظ يديه يلا أنتي تقولي ده أبي اللي يجي أمني واحد يبعتي أمني كذي إن أحفظ يدي قلت الباساس كل على قدامي إن جمعة معن فصح إني تهي و أي أسبوع كرست سؤال على نفسه دور ما كخطأ معن أوكي إن حد يرتع تركيش أيروس بعد أكون كذا كل شيء شو تمجد يرتع صحيح بدي سؤالك تمجد يرتع هاي هاي لا لا أكون كذا كل شيء تمجد يرتع تركيش أيروس أنا كل شيء بدي يعني هذا كل شفته. تركش أيروس. أبي بنوع الوقت. وبيجي ده بيعرض على حوالي العجاه بحيران. أنا كاشان برم العقد على الوقت. ما أبي بنوع الوقت أنا بتركش أيروس هنا إيش أكتب؟ عشوت أنسى حرة سيلس حجسة. سيلس. حجسة أو تقدر يحصل صنع على كل مسألة بقول بيجي بدي صح. لكن أنا كاش من لوكينين كاش بكي لوكينين. وحواي وحين قلت العقد ما كان شيء كسر بقى وصوب بدله شيء مريج وصوب بدله مركب مركب ما حكوا شقين إذا
على سميه حرمت بس كشر وهم ما لها صدام وما لهم ظروف يسكتي ما لهم ظروف يسكتي حتى واحد يكتب ما انت ايه لهيت هذا الكرتا وحرمت قبرا شن تون جار شو شن تون جار نكون كذا اتوك شو لا اتوك شو او اي بي اس ها ها صاحبي بدوي ها صاحبي يعني أكون كم حيوصل مع المشهر كان إيه قلنا حالك بالدقن يا إيه طبعا جاري وحسك صلاة مني حالك بالدقن ما يقدمي هاي طبعا كتبالي يعني أيه ودني هرتا كم كل داس صدح العقود ما أي ما مري صدح العقود أي ما مري ففايدة حكسين دونا دولة المياهين أبو كاتا حكسين دونا هرتا وحل عادة ودولة دولة هاي وعالشيه كبيري وما ينتعس دولة في كانتين العقدها أخر ريسة أي كوكا وحكوا مري مشاركيه أنا مشاركيه أكل بدرين كله بدرين ومشاركي الوقت مر مر بهضة حبا كدر سمي حبا كدر سمي حبا كدر سمي وحكوا مري أبدال كوري هاي أنا حكني هاي بقصد إن شنت أضعي كم ده أنت دفاع كان كم ده بدون ده وحس كتيري حملة سياسية إيه سكتيري أو لا سكتيري marka duruufo saasa be lagaa isku saabsan yihiin gudoomiye okay marka arintan waxaan u cadeeyay gudoomiye maan garin waxa ka mid tahay 1980 marka aad wax waa iska siyaasad qofkii moodti wuxuu rabaa inuu kaambiyinkii galo marka aad u fudaydiso la fudaydiyo isaga iyo ergadiiba waa fudaydiyo hadda la idmayo in wixii la maamulo saas ugu dambeeyay ku imaanaysa aan walaashay boqol soo dhiishan ku jira ma ergadii laadmi ka qaada laa xasan jirto walaa gudiga ee kooxda ka fariisay waxa uu shaqo socota marka بس للراعية وحل الراعية وكمية ما تكتخ أنا قد نرى وارسة سيد قد تبرر من الناس وقلها ما يحرر ما يفح أنه ما أرماء ليش قينا أيه ولا دخلنا بيا لي قانا كان ميس كان إرجع إنه صوت ولا ميستي يقول بيا إنه راس كشقين بحر ما في العكس بيقول كل دي العكس ولا العكس بيتك هذا أبو سائر بيتك هذا ليس فسر بيتك ما هو جدا ورد والعكس لو بدك هالشيء إرجع إنه كان بينكم lugu dhaqaajinay si macna uu soo gaaro erbiga in ma la geeyo ma la dejiyo codeeyaan waxa soo dhan ku dib doorasho ka shaqeeya isaga hawsha qabta ma xubin logistic lugu doorashada qaadanahay ee gudii wakiil bedelintay haye sanadii 4.5 waag waxa wax dooranayaa waxaanu haye waxa la dooranayaa wax liban أنا أحيانا أريد أرجعنا رحلة لي خوشة مامين لي بالي أنا يا ذي أكره مكا أهل الله بقى أشيلي أو شق الدول ذيله الدول دي واقرة مني الدول تيجي واقرة بدي بي الدول دي حلا مشا صدر شنا الله كمان هي تدور شنا سوى بحيسة هذا اللي بدي عند سوى بحيسة ما يقص لكن هوسة حقي هوسة غيرة يا هوسة دي حوقة بس بدي بي أو دي حوقة بس سمريه
كوشيه هرت العدتا أكون كان مرتين سلاح حقيقيين حلالتا أكون كان كعب يحنطا وصدح بغلية صدن كون رح بغل تولي كون لبيع صدن يشن وين تاس أوكي مشهر أكون كان تيا كون كاس أو يوصل بعي والبغلة واتني صدح كون شم بغلية لح لبيع صدن يشن وانا لحساب كره قلية وحوالي صدح كل أفر بقى العقدة دوشرة المدي سي تاسكي اللي هدى قربنا هذا العقدة دوشرة المدي وقال أعطي أفر كون سيال بغيت وقال أعطي أفر كون سيال بغيت وقال أعطي العقدة سيكتب كتب المكة كل يدي راح يكتب بدك الدول ومارتي كان بيك المدي ما هي لك خاده ما هي قدر لك خاده أكتبها يا لك خاده عند لك خاده يا طبعا مصرحة بكل مرام مصرحة حقيسة عند كاميكا لوضة مصرحة بكل مصرحة بقى كاميكا ودى قدر مساسوي هذه الصورة نحن حد تفقى سنة واحد كل مرة ما أخي من البيت على كيف الله تيبي يا إحمد معها من إحمد معها قدمي تنوي إحمد معها تنوي حيويا ونعي ولك سنة وحلوبيها يجيني قف كنا أيقوا هاي خصب كلام مكان أولا هاي أي مكان هاي برد هلا كتشي قاعد عند كتشي ده ولاس من الشغل اللي قاعدين يقدم ما تيح ما قدمي تيح ما ترى تيجي سويت هيك حق رياض يجي يصير تيجي سويت هيك waxa soo dhan iyo shaqada sidii wanaagsan ugu talagalay soo iska hor imaanaya gudoomiye